ته انسان کي کپي ته ڪوشش ڪري ته رمضان عبادت جو مهينو آهي، پهريان کان ان جي تياري ڪري. ڪم صرف ڏکيا ڪونهي، آسان به آهن ته رمضان جي لاء به اسان کي ڪوشش ڪرڻ کپي ته اسان تياري ڪيون ۽ سلف عبادت جي لاء فارغ ٿي ويندا. اڳيون سوال شيخ عبدالصمد مدني صاحب کان ٿرپارڪر مان حافظ عبدالحفيظ جوڻيجو صاحب سوال ڪن ٿا ته شيخ صاحب شديد سخت گرمي جي اندر هڪ شخص مزدور آهي يا ڊيوٽي ڪرڻ وارو آهي ته انهي جي لاء روزي جو ڇا حڪم آهي خصوصا اهڙو مزدور جيڪڏهن روزو رکي ٿو ته اهو ڪمائي نٿو سگهي ته ڇا اهو انهي حالت ۾ روزو ڇڏي سگهي ٿو يا نه؟ رمضان جي روزي جي اهميت کان هر مسلمان چڱي طرح واقف آهي. الله تعالي رمضان جا روزا اسان جي مٿان هر اهو ماڻهو جيڪو عاقل آهي، بالغ آهي، تندرست آهي، ان جي مٿان فرض آهن ۽ اسلام جي بنيادي رڪنن منجهان هڪڙو رڪن روزو به آهي. ان کان پوء اچون ٿا هن سوال ڏانهن. صرف مزدور چوڻ ۽ ته مشقت ۽ ڏکيائي وارو ڪم آهي اهو چئي ڪري ته روزو ان تي معاف ٿي ٿو وڃي اهڙي ڳالهه ناهي. هتي ڏسو ته علماء ڪافي ان حوالي سان ذڪر ڪيو آهي. مثلاً جيڪا لجنة الدائمه آهي سعودي عرب جي ان جي فتويٰ ۾ اها شيء اسان کي ملي ٿي ته انسان کي کپي ته ڪوشش ڪري ته رمضان عبادت جو مهينو آهي پهريان کان ان جي تياري ڪري ۽ جيڪڏهن هن جو ڪو اهڙو مشقت ۽ ڏکيائي وارو ڪم آهي ته ان کان موڪل وٺي ڀلي ان جي پگهار ڪٽجي وڃي پر هو روزو ضرور رکي روزو نه ڇڏي ۽ ڏسو ڪم صرف ڏکيا ڪونهي آسان به آهن. جيڪڏهن ماڻهو صرف اهو ته الله جو فرض آ روزو ان کي پورو ڪندو ان جي لاء اهو ڪم ڇڏي ٿو آسان ڪو ڪم ڪري ٿو ته ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب فرمائين ته جيڪو ماڻهو الله کان ڊڄندو الله تعالي ان جي لاء رستا کولي ڇڏيندو ۽ ان کي اتان کان رزق ڏيندو جتان ان جي وهم ۽ گمان ۾ به ڪونه هوندو ته ڳالهه آهي ته ماڻهو الله سان سچو ٿي وڃي، دين سان سچو ٿي وڃي، ان کان پوء الله تعاليٰ هن جي لاء ضرور رستا کولي ٿو ۽ آسانيون ڪري ٿو. هتي اهي ماڻهو جيڪي جن وٽ مزدور آهن، اهي مسلمان آهن، اسلامي معاشري ۾ رهون ٿا، انهن کي به سوچڻ کپي ته انهن مسلمان مزدورن سان خصوصي آساني ڪن ۽ مثلاً هن جي صورت اها به ٿي سگهي ٿي ته ڏينهن جو ڪم نه ڪن، رات جو ڪم ڪن، ڏينهن جو آرام ڪن. اها به هڪڙي صورت آهي ته ڳالهه آهي اهميت جي، جيڪڏهن ان کي اهميت ڏبي ته الله تعاليٰ اسان جي لاء آساني ڪندو، باقي اهو چوڻ ته صرف جيڪو آهي ڏکيو ڪم آهي ۽ اسان ڊيوٽين وارا ماڻهو آهيون ان جي لاء روزي کي ڇڏڻ ان جي شريعت ۾ ڪا گنجائش ڪونه ٿي ملي، لهذا انسان سڀ کان پهرين الله کان سچو ٿئي ۽ اهڙي طريقي سان ڪوشش ڪري رمضان جي اهميت کي سمجهي ۽ پنهنجي پهرين تياري ڪري. اسان ڏسو ڏکي وقت جي لاء تياري ڪيون ٿا نه، بيماري سيماري جي لاء پئسو بچائي رکون ٿا ته رمضان جي لاء به اسان کي ڪوشش ڪرڻ کپي ته اسان تياري ڪيون ۽ سلف عبادت جي لاء فارغ ٿي ويندا ها. هن مهيني کي عبادت جو مهينو چوندا هيا، پنهنجا ٻيا ڪم ڇڏي ڏيندا هئا ته لهذا ضرورت ان ڳالهه جي آهي جو اسان ماهه رمضان جي اهميت کي سمجهون ۽ پهريان ذهن ٺاهيون ته اسان ڏسنداسين ته الله تعاليٰ اسان جي لاء آساني ڪندو ۽ اهڙي نموني الله جو اهو فرض اسان ادا ڪري ڇڏينداسين. جزاڪ الله واحسن الجزاء بارڪ الله فيڪ. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.